تلاشه مزدوری وکا خواش سخواری وکا مونگا پیتوانی ملکا خرچه وکڑه شیخ اتا پویو تاویز مزه وکڑه ون چرس نمی شراب نمی پودر نسکوی گنا کاکا دا مازیگر منز خوبا دی کڑه خود دا دوا بده نی کڑی چه خدای پاکا ما دا فیروزی دا ظلم نو سا وکل وطن می دیر یادی گی ٹکٹ می کڑے لیلا چاس کے بدر زمان وکل وطن می دیر یادی گی ٹکٹ می کڑے لیلا چاس کے بدر زمان محبت خان بولو انار دانا میں تمہارے گھر آنا چاہتی ہوں یہ اتنا آسان نہیں ہے تم صرف اتنا بتا دو کہ کون سی ویگن یا بس تمہارے گھر جاتی ہے جس گاڑی کا چھت پہ لوگ بیٹھے ہو سمجھو وہ ہمارے گھر جائے گا بمور دا سوکھ دیرا لکڑی دا بمور دا سوکھ دیرا لکڑی دا شیشا کا دا سم پیشا کا دا اے میو میو رتا کر ہیلو السلام علیکم وعلیکم السلام سنگا چل دے ندیا یو خستا سن نه خلاصي گچ کلا ګور بس ټنګ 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 بس رنګ کوي خلکو ته نو ار چا ته خو مونږ نه کوم دادیا مونږ تا زما خو هي تا په من ډیر ګرانی ستا غیرت ستا صبر ستا هر څه په ما ډیر جانان چې پسرو شونډو باندې شپه تیر کړا بیگمی ٹولش پا پکٹ کے تو باتے رکھا جانا چی پسو شنگو باندی جو باتے رکھا بیگمی ٹولش پا پکٹ میرے رشکے کا مر تو نے پہلی نظر سے ملا کے آ گیا ددی سے مطلب شو نظر کشی کے روانے او کہنا نظر میں کم شو نہ مری تلاڑا میں وہ لڑکی نہیں ہوں جس کو تم ڈراؤ گے تو ڈر جائے گی یا تمہاری محبت میں مر جائے گی میں وہ ہوں جو وفا کرو گے تو وفا کروں گی اور دخا کرو گے تو دخا کروں گی سمالار بپریدی دا شیطان پلار بزغلی او پختن چیو خیاری گی دینگی ماں شبہ خوڑلے وکل وطن میں ڈیر یادی گی ٹکٹ میں کڑے لیلا چاس کے بدر زمان پیچھے ہو کے کھڑے نہیں ہو سکتے اوہ پیئے چکے دا مطلب دور ہو کے کھڑے ہو نا کیا کیا ٹچ کیا کر رہے ہو کیا ٹچ کر رہے پیچھے ہو کے کھڑے ہو تم کو ڈر لگتا بدتمی وفائی